السلام عليكم، حياكم الله من جديد مقطع ثاني. نايف سنسي معاكم، رجعنا لكم في Into the Dark او Into the End، معليش. السلام عليكم، حياكم الله من جديد مقطع ثاني. نايف سنسي معاكم، رجعنا لكم في Into the End. كما نبدأ بذكركم شيء جديد، يا ريت ما تنسوا الاشتراك واتمنى تشتروا القناة ومواقع التواصل الاجتماعي، اكون شاكر لكم. رجعنا وقفنا في ال campfire هنا في المقطع الماضي وراح نكمل. عالجنا الإصابات اللي كانت في جسمنا. okay، لازم نولع torch يا ابو الشباب، light. حلو، هذا ال torch، نحط السيف هنا. ال fight الآن لسنا محترفين والله، لأنه أتوقع الآن قاعدين نقابل اثنين بس، واحد يكون معه سلاح وواحد يكون غير مسلح. الله ذا زعلان. ساعدني. okay، حلو، إن في شيء. yep، أدوية بس. okay، نروح الجهة الثانية. طيب، هنا في حاجة. طبعا كيف احصل اغراض هذه؟ ما اشوف اي علامة، لكن انا امشي واضغط على ال LB او ال L1. لو ال LB، نعم. okay، هذا ما يطمن، ما ينزل لتحت. ها، ايش هو قاعد يتفرج لي هذا؟ السلام عليكم، تعال تعال، مالك هربت؟ اوه، يوني بحجر. الله اكبر عليه، والله رجمني بحجر صح. فين راح؟ الله يموت. اوه. اها، طلع السلاح. ايوه، ابلع ابلع، بس رجمني بحجاره يا وسخ. okay okay، هنا في سلم طلعنا فوق، بس ما نبغى نطلع فوق. خلينا نشوف يسار، ما شفنا شيء. الله، شوف، حجر واحد لا انا انزف يا جماعه، الله مشكله. هل راح اقدر اطلع هنا ولا؟ هنا السؤال يطرح نفسه. ها؟ لا، يمديني easy. okay حلو، خلينا نفتش المنطقة هذه. okay، يا ساتر، فين بنروح؟ ترى ما اشوف شيء، ما اشوف شيء، المكان مرة مظلم. كأنه في فخ. اوه، هنا في حجر. اوه، هذا شكله غير صح؟ اي والله شكله غير. yep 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 yep، ما نقدر نستخدم هذا هنا. خلينا نشوف هذا ايش سالفتها. راح تنزل لنا شيء. اوه okay، نزل elevator، نطلع نشوف. هذا وين بيطلعنا؟ ايوه، هذا وين هذا المكان؟ رحنا من هنا من قبل احنا؟ ما اتوقع. اوه لا والله مكان جديد، يا ساتر، ايش هذا؟ هذا وحش، هذا وحش واضح. طلع السلاح، بسم الله، ابلع بس. اوه اوه okay ايوه. اوه ضربني باليد الثاني. هذا قاعد يضرب باليدين. okay قاعد يضرب فوق هو، فنقدر ايش؟ نقدر ندنك كذا. كذا ايوه. okay انا برجوم بالسكينة واشتغله. تعال. لا okay ابلع انا. والله كف على اليمين وكف على اليسار. okay again again. احب العب البيت تحدي والله، احب. لا صح تتلفع صح يعني، لكن هيا ابلع يا اخي. والله اضغط طبيعي، والله اضغط. طيب مطبقين، تذكر يا جماعه، مطبق باليمين مطبق باليسار، لازم انتبه شويه. ها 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 ها، قم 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 قم، لفلف. شوف في البداية يعني يا اخي كأنه يحذرني في البداية، يجلس يصارخ من بعيد، فشكله optional هذا. ممكن اعطيه شيء يعني، نحاول نعطيه شيء. شوف لانه ما يهجم عليه، كأنه يقول لي ارجع. شايف؟ الله جاء. حلو okay، ومطبق مطبقين وبعدين هبدأ. ف okay لازم نكون حذرين مرة. نحاول نقتله. مطبق مطبق. اوه okay easy easy. اوه easy easy easy. ايوه دم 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 بدا يجي، بدا يجي في جسمه. والله مات، والله مات. كفو، ذبحناه ذبحناه. okay have key. ايوه حصلنا المفتاح. شيل ال dagger حقه. باقي شيء هنا ولا خلاص؟ والله باقي. عظام في فخ. okay هذا campfire. okay يا سلام، ريح ريح ريح، يا سلام ريح وتعالج. Repair armor احتاج، no wound، healing toxic. Okay طيب يبغالي اغراض عشان اصلح ال armor حقي والله. اوه nice، هذا هو اللي احتاجه صح؟ تأكد. سوي repair دحين. يا سلام اي والله. Supply nice، very nice very nice. يلا بسم الله. صلحنا ال armor حقنا وخلينا نولع ال torch. Okay ال boss هذا كان boss اتوقع. Yep موتنا امورنا تمام. في مكان خليناه، في مكان سحبنا عليه، بس ما ادري ارجع له ولا لا. والله ما ادري صراحه، انا احس نفسي انه ضميري يقول لازم ترجع. Okay اوه nice. Okay في هنا المكان ذا ما رحته. Okay والله اللعبة مظلمة مظلمة. اتمنى انكم ايش، ان الواحد يقدر يشوف. Okay هذا campfire ما احتاجه والله. Repair no wound. ايش هذه؟ اوه ايش فيه؟ هذا تدريب بس قلت كيف يعني راح اتدرب انا لحالي؟ اوه شوف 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 الحركات هذه، كأني اتذكر يعني. ايوه شكلي اتدرب مع زوجتي. ايوه draw your sword. حلو. Low attack. Attack. اوه هذا تحت وهذا فوق. حلو. Okay هذا يدنك. Shoulder. حلو. حلو. Throw dagger. Nice. هذا المفروض من اول يوم هذا. Pick up dagger. يبغاني اخذها. طيب تمام. ايوه جاء زوجته. Blocking high. Okay ايوه حلو. Okay هذا الحين نبغى نسوي parry على تحت. حلو. Roll. Okay طيب حاضر مفهوم. حلو حلو. هذا سويناه قبل شوي ضد ال boss. مالك عليه. Counter. Okay. ايوه حلو. انا اسوي parry واضربها على طول. Okay. Faking. اوه اسوي fake. Okay سوي كذا زي كذا. Block attack. Okay. اوه هذا اسوي بس فوق وتحت. حلو حلو. يعني تعلمنا اشياء اساسية مرة. حلو. الجيرك فوق وتحت كذا يسوي block. ايوه اللي اسوي لها بلوكات حتى. خلاص خلاص شكرا. خلاص دربت خلاص. الله لفعتني. حشرتني يا جماعة. Okay خلاص خلاص يا خلاص يا مرة. ابغى اطلع من التدريب يا اخي. Okay ما والله حشرتني. Okay off balance booster. Okay Training complete. Okay ابغى اطلع. خلاص يا مرة. خلاص ابغى اطلع خلاص. ايوه. اوه Win. Okay والله تصفقت لك الله win. Okay خلاص ابغى اطلع. Nice nice. والله تعلمنا يعني تدريب وكذا، ولكن كان يفترض من يعني هذا الشيء سويناه من اول مرة، بس انا يعني okay مستعجل والله. Okay يلا بسم الله بسم الله. نولع ال torch، رجع السيف. خلينا نروح المكان اللي ما رحنا قبل ما نستخدم المفتاح ونشوف الباب هذاك ال heavy door. Okay ننزل من تحت. ايه تعال تعال تعال، ذا كيف جاي هنا؟ توي ذبحت ال boss انا هنا، يعني كأنه يقول لي تعال صح؟ الو ايش هذا؟ جماعة ايش هذا؟ يا ذا رجع رسمه كيف كذا؟ ما والله ما يحتاج اقتله مرة ثانية والله. مشكلة يعني شكلهم، بس ذا ما كان موجود من اول. Okay ننزل تحت. خلينا نروح يمين، نبغى نروح يمين. طيب أوب ما عاد يمديني اطلع. Okay اجل معي استخدم المفتاح. يلا. بسيط بس إن شاء الله ما ضيعنا شيء مهم. طيب هذا هو هنا، استخدم ال heavy key. بسم الله. ايوه السلام عليكم. اوب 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 اوب. آه. وهو سدحني. كي. لا. الله اكبر عليك. okay، وهذا اساس البلاء. nice والله قتل صاحبه. خليني نسوي له parry. والله قتلني اخر ضربه. ما توقعت fight على طول، معليش. اوه والله يبني ضربة صح. ايوه الله اكبر عليه، كنت بذبحه. Easy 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 يا جماعه، والله easy. قبل شوي لفع صاحبه صح. ابلع ابلع يا ملعون. مالك هارب. اوه ما تطلط عليه كذا، ما ينفع. اوه هذول بأسلحة خلينا. اوه يا ربي يا ربي يا ربي، هذا ملعون، هذا ملعون، هذا اسمه والله خسر مدري ما يقول. Okay again again again. لا طلع السيف يا ابو الشباب. 1 2 3. ما نشوف كذا ما ينفع. لا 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 تنزل كذا. اوه يا ساتر يا غبي يا غبي. يا الله، يعني اخليه لحاله بعدين يهزمني كيف كذا؟ هذه المرة بفوز بفوز بفوز، يا انا يا هم. 1 2 3. Nice، ضرب صاحبه. لا لا صدمت فيه يا روحي. حلو حلو، موت صاحبه. هذا السيف حقنا. Easy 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 easy، اصبر يا انا انت. استخدم خبرة التدريب. صديت يا اخي. شيل السيف، شيل كوب ال torch. يا اخي لا لا يا الله، والله كنت بذبحه. اخر محاولة يا جماعة، اخر محاولة، خلاص اخر محاولة. انا قلت قبل شوي انها اخر محاولة، بس لا لا الصدق الصدق هذه اخر محاولة. لا والله صعب، والله صعب، والله صعب. Okay okay صعب علي ليش؟ لاني اول مرة العب. شيل السلاح، اي ما يشيل السلاح. أيوه من أول يا أخي. لا ما تنحسب، هذه ما تنحسب. طيب يا هو والله هربت. Nice nice، اعطينا double. السيف حقي وين؟ السيف حقي هنا. يا ساتر، هذا الحركة حقه ذي تقهر تقهر. Nice nice. اوه ما تنصد اللي من فوق. شوف لاعبي صار. اوه nice nice nice. والله تعبني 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 تعبني. Okay شيل الاغراض كلها اللي عندهم. طيب راح نوقف هنا. طولت مع ذولي والله. اتمنى انكم استمتعتوا، كان معكم نايف سنسي، اشوفكم على خير في المقاطع الجايه. السلام عليكم.